دروت ءُ درہبات، من چندن ساچ شمارا بلوچی پلیٹ فارم چینل ءَ وش اتک کناں۔ سید ہاشمی ءِ کتابانی کاپی رائٹ ءِ جیڑہ۔ سید ہاشمی اکیڈمی ءَ سید ہاشمی ءِ کتابانی بے جست ءُ پرس ءَ چاپ کنگ ءَ سرگوات لبزانکی گل ءُ جہد ءِ کاروان نامیں گل کاپی رائٹ ایکٹ ءِ نوٹس داتگ اَنت۔ پرچا؟ سید ہاشمی ءِ کتابانی کاپی رائٹ ءِ جیڑہ ہما وہد ءَ دیما اتکگ، سرگوات لبزانکی گل بلوچستان ءُ جہد ءِ کاروان نامیں دو گلاں سید ہاشمی ءِ دو کتاب بلوچی ساہگ ءِ راست نبیسگ ءُ بلوچی بنگیجی چاپ کتگ اَنت۔ دوئیں کتاب 2025 ءَ جون ءِ ماہ ءِ گڈی روچاں نیادی ءَ اتکگ اَنت۔ چد ءُ پیش بلوچی بنگیجی ءِ اولی چاپ سال 1960 ءَ بوتگ کہ سید ہاشمی ءِ برات سید نظام شاہ ہاشمی ءَ شنگ کتگ۔ پدا دومی چاپ 2015 ءَ بوتگ کہ سید ہاشمی اکیڈمی گوادر ءَ شنگ کتگ ءُ کتاب ءِ پیسری دوئیں چاپانی سرا نبشتہ اِنت کہ اے کتاب ءَ بے جست ءَ کس چاپ ءُ شنگ کت نہ کنت۔ ہمے وڑا بلوچی ساہگ ءِ راست نبیسگ اِنت کہ اولی رندا 1965 ءَ سید ہاشمی ءِ جند ءَ چاپ کتگ ءُ پدا 1990 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی ءَ ءُ 2010 ءَ سید ہاشمی اکیڈمی گوادر ءَ چاپ کتگ ءُ اشی ءِ سرا ہم نبشتہ اِنت کہ داں اکیڈمی ءِ رضا گون مہ بیت، کس اشی ءَ چاپ ءُ شنگ کت نہ کنت۔ بلے سرگوات لبزانکی گل بلوچستان ءَ بلوچی ساہگ ءِ راست نبیسگ چاپ کتگ۔ کتاب ءِ بنگیجی ءَ دو دانک نبشتگ ءُ اے گپ ہم دیما آورتگ کہ ما اے کتاب پرچا چاپ کتگ۔ ادارہ ءَ کتاب ءِ تاکدیم 7 ءَ نبشتگ کہ اے پہ بلوچی زبان ءِ ساہگ ءَ مزنیں ارزشت داریں کتابے ءُ اشی ءِ نہ رسگ ءُ چاپ نہ بوگ پہ زبان ءَ یک مزنیں تاوانے، پرچا کہ اے زبان ءِ نبشتہ ءِ رہبند اِنت، بے رہبند ءَ نوکیں پدریچ نبشتہ کنان اِنت ءُ چہ اے پر ارزشتیں کتاب ءَ زبہر اِنت۔ چریشی ءَ چہ برے یک نیمگے سرجنان اِنت۔ پرے ہاترا اے سرجمیں چیزاں پد سرگوات لبزانکی گل بلوچستان ءَ اے کتاب ءِ چارمی چاپگ ءِ شور کت، دانکہ اے کتاب بلوچ راج ءَ برسیت ءُ بلوچ راج نبشتہ رہبند ءَ در ببارت ءُ بے رہبندیانی آماچ مہ بیت۔ دیمترا تاکدیم 8 ءَ نبیسیت، اے ہم بیت کنت کہ باز انچیں مردم است کہ آ چرے کاراں ساہگ ءِ کتاب ءِ چاپگ ءَ وش نیاں، بلے سرگوات ہر ہما کار ءَ کنت کہ زبان ءِ لوٹ ءُ نپ اِنت۔ باید اِنت کہ سید ءِ دراہیں کتاباں چاپ بوتگیں ءُ چاپ نہ بوتگیں ادارہ چاپ بکناں۔ دومی کتاب بلوچی بنگیجی کہ جہد ءِ کاروان ءَ چاپ کتہ، پہ کتاب ءَ دو دانک ایم شکاری ءَ نبشتہ کتگ۔ ادا ہم ہمے گپ دیما آرگ بوتگ کہ اے کتاب ءَ دیر اِنت سید ہاشمی اکیڈمی اشی ءَ چاپگ ءَ نہ اِنت ءُ ما مارتگ کہ اے کتاب پہ بلوچی وانوکاں المی اِنت، پمشکا ما اے کتاب ءَ چاپ ءُ شنگ کنگ ءَ ایں۔ اے کتابانی چاپ بوگ ءَ پیش سید ہاشمی اکیڈمی ءِ رسانکی کارگشاد انور عیسیٰ ءَ 5 جون 2025 ءَ جارے شنگ کتگ ات کہ سرگوات لبزانکی گل بلوچستان بے جست ءَ سید ہاشمی ءِ کتاب بلوچی ساہگ ءِ راست نبیسگ ءَ جولائی 2025 ءَ شنگ کنگ لوٹگ ءَ اِنت۔ اے کتاب ءِ کاپی رائٹ ءِ حق ءُ مستری سید ہاشمی اکیڈمی گوادر ئیگ اِنت۔ اکیڈمی اے مستری ءَ دگہ ادارہ ءُ کسے ءَ نہ دنت۔ بے اکیڈمی ءِ اجازت ءَ اے کار چہ مردمگری ءُ بلوچی دود ءُ کانود ءَ در اِنت۔ بلوچی پلیٹ فارم ءَ اے درگت ءَ گوں انور عیسیٰ ءِ جند ءَ حال ءُ احوال کتگ ات، گڑا آئی ءِ گوشگ ات کہ مارا سرگوات لبزانکی گل بلوچستان ءِ ذمہ واریں مردماں گوشتگ کہ ما اے کتاباں چاپ نہ کنیں، بلے انگت آیاں اے کتاب چاپ ءُ شنگ کتگ ءُ نیادی ءَ آورتگ اَنت۔ چہ انور عیسیٰ ءِ اے گپاں زانگ بیت کہ سید ہاشمی اکیڈمی ءِ کتابانی چاپ بوگ ءَ پیش سرپد بوتگ کہ چشیں کارے بوگ ءَ اِنت۔ کتابانی شنگ بوگ ءَ پد سید ہاشمی اکیڈمی ءِ کماش علی عیسیٰ ءَ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ کار کنوکیں ادارہانی نام ءَ نمدی نبشتہ کتگ ءُ گوشتگ اَنت کہ ما گوں مزن دلپدردی ءَ شمارا اے حال ءَ سر کنگ لوٹیں کہ نمیرانیں سید ہاشمی ءِ کتاب بلوچی ساہگ ءِ راست نبیسگ بے سید ہاشمی اکیڈمی گوادر ءِ اجازت ءَ دزکائی سرگوات لبزانکی گل بلوچستان نامیں ادارہے ءَ وتی نام ءَ چاپ ءُ شنگ کرتگ۔ اے ردیں کرد پہ بلوچی دود ءُ پہ بلوچی زانشی ءُ ادبی ادارہاں شریں پیگامے نہ اِنت۔ دیمترا علی عیسیٰ نبشتہ کنت کہ ماہے پیسر سید ہاشمی اکیڈمی ءَ اے جار پرینتگ کہ سید ہاشمی اکیڈمی شہزانتیں سید ہاشمی ءِ صدمی بوتن روچ ءَ پیش چاپ نہ بوتگیں و چاپ بوتگیں کتاباں چاپ و شنگ کنت کہ آیانی تہا ہمے کتاب ہم ہور انت۔ علی عیسیٰ ءِ نمدی ءِ پسہ ءَ بلوچی اکیڈمی ءِ کماش ءَ بے جستا سید ہاشمی ءِ کتابانی چاپ ءِ کار ایر جتگ و نبشتگ کہ یک نبشتہ کارے ءِ ساچشت و نبشتہی مواداں بید آئی ءِ جند ءِ چک و وارثانی یا ہما ادارہا کہ پیسرا کتابی دروشما چاپ کتگاں، بغیر اجازتا ہچبر چاپ و شنگ کنگ نہ باں۔ اے ملکی قانون و بلوچی دوداں دریں کارے۔ بلوچی اکیڈمی ءِ باسک سید ہاشمی ءِ کتابانی بید اجازت و رضاہا چاپ و شنگ کنگ ءِ کاراں ایر جنت و اے درگتا اگاں سید ہاشمی اکیڈمی ہرچ قانونی یا اخلاقی گامگیجی زوریت، اکیڈمی ءِ باسک الم شمئے ہمراہداری کناں۔ بلوچستان اکیڈمی تربت ءِ کماشا ہم سید ہاشمی ءِ کتابانی بے جستا چاپ و شنگ کنگ ایر جتگ و نبشتگ کہ ما شمئے دیم داتگیں نمدی بلوچستان اکیڈمی ءِ مجلس ءِ باسکانی دیما ایر کت۔ مجلس ءِ درستیں باسک و اگدہ داراں ادارہ ءِ کتابانا بید جست و اجازتا چہ دگہ یک ادارہے ءِ یا مردمے ءِ نیمگا چاپ و شنگ کنگ ءِ پد نبودیں کار ایر جت۔ اشیارا لبزانکی و اخلاقی بے رہبندی و کاپی رائٹ ءِ کانودانی پادمالی لیک ایت۔ بلوچستان اکیڈمی ہمے سرپد بیت کہ چاپکاری ءِ ملکی و میاں استمانی کانود و رہبندانی سرگوز کنگ مزنیں جرمے۔ چشیں بے رہبندی و مان میاتکی بلوچی چاپ و شنگکاری ءِ بانداتا ہم شنگ و شانگی و انارکی ءِ ودی کنت۔ چوشیا ہر کسی دل بلوٹیت، دگرے ءِ زانشتی مڈیاں چیر کشت کنت و پہ زور برت و وتی ناما کت کنت۔ انسٹیٹیوٹ آف بلوچیا ءَ ہم وتی شنگ کتگیں بیانے ءَ سید ہاشمی ءِ کتابانی بے رضاہا چاپ ایر جتگ و اے درگتا سید ہاشمی اکیڈمی گوادر ءِ پلہ مرزی کتگ و گوشتگ کہ سید ہاشمی ءِ مرگا رند آئی ءِ کتابانی کلیں حق آئی ءِ چکانیگ انت۔ سید ہاشمی ءِ چکاں سید ءِ کتابانی چاپگ ءِ حق سید ہاشمی اکیڈمی ءَ داتگ، پمشکا سرگوات لبزانکی گل و جہد ءِ کاروان ءِ بید اجازت و رضاہا سید ہاشمی ءِ کتابانی چاپگا ملکی قانون، اخلاقی و لبزانکی رہبندانی ہلاپ لیکیت و اے کارا ایر جنت۔ بلوچی ءِ نبشتہ کار و رجانکار پزل بلوچ ءَ ہم سید ہاشمی ءِ کتابانی بے جستا چاپگ ایر جتگ۔ پزل بلوچ ءَ وتی نبشتانک ءَ نبشتہ کتگ کہ چوش کہ سید ءِ کتاب پاکستان ءَ چاپ بوتگ انت، پمشکا پاکستان ءِ دستور و کاپی رائٹ آرڈیننس ءِ ردا چارگی انت۔ پاکستان کاپی رائٹ آرڈیننس 18 گوشیت کہ اگاں کتاب یک نبشتہ کارے ءَ نبشتہ کتگ، آ داں زندگ انت، کتاب ہمائی ءِ میراث انت۔ اگاں نبشتہ کار بیران بوت، گڑا آئی ءِ بیرانی ءَ 50 سال رند کاپی رائٹ ہلاس بیت۔ اگاں نبشتہ کارے ءَ چک ہست، انچو کہ پت ءِ اے دگہ میراث ءِ وارث چک باں، پاکستان کاپی رائٹ ایکٹ ءِ حساب ءَ نبشتہ کار ءِ کتابانی واہند آئی ءِ چک بنت۔ دومی نیمگ ءَ سید ہاشمی ءِ چک واجد شاہ ہاشمی ءَ بے جستا سید ہاشمی ءِ کتاب چاپ کنوکیں دوئیں گلانی مستر و نیادی ءَ کتابانی بہا کنوک لیگل نوٹس داتگ انت کہ آ بیاینت و چہ سید ہاشمی اکیڈمی و سید ءِ چکانی گورا پہلی بلوٹ انت۔ لیگل نوٹس ءَ گوشگ بوتگ کہ نیادی ءَ اے کتاب بہا کنگ مہ باں، اے کار درقانونی کارے و اگاں دوئیں ادارہانی مستراں داں ہپتگے ءَ پہلی نہ لوٹ ایت، گڑا آیانی کلاپ ءَ قانونی کارروائی کنگ بیت۔ اے لیگل نوٹس ءِ درگت ءَ بلوچی پلیٹ فارم ءِ ٹیم ءَ گوں واجد شاہ ہاشمی ءَ ہال کتگ و آئی ءَ گوشتگ کہ من اے لیگل نوٹس پمشکا داتگ کہ دگہ برے کس چشیں گامگیجے مزوریت و سید ءِ کتاباں بے جستا چاپ مکن۔ واجد شاہ ہاشمی ءَ گوشتگ کہ اگاں اے وڑا بہ بیت، گڑا بازینے سید ہاشمی ءِ کتابانی تہا وتی نیمگا بدلی کاریت و چشیں نوبتے ءِ آہگا چہ پیش ما اے درقانونی کارا داریں۔ واجد شاہ ہاشمی ءَ اے ہم گوشتگ کہ دگہ مردمے ءَ جار جتگ، من سید گنجا بے جستا چاپ کناں۔ اے جیڑہ ماں سوشل میڈیا و واٹس اپی دیواناں انگتا برجاہ انت۔ کسے اے گامگیجا شر لیکیت و گیشتر اے جیڑہا پرے ہاترا ایر جنگا انت کہ چوشیا ہر کس پہ چار کلدارئے نپ گرگا ہر کسی کتاباں چاپ و شنگ ءِ گاما زوریت، گڑا چریشیا نبشتہ کارئے جند ءِ حق، آئی ءِ وارثانی حق و ہما ادارہ کہ اے کتاباں پہ جکانسری چاپ کننت، آیانی حق جنی نہ بیت۔ دومی نیمگا ما اے ہم دیستگ ات کہ مبارک قاضی اکیڈمی ءِ جوڑ کنوکاں آئی ءِ زامات ءِ نیمگا یک بیانے شنگ کتگ ات کہ مبارک قاضی ءِ شعر و نبشتہی مواداں کس چاپ و شنگ کت نہ کن۔ مبارک قاضی اکیڈمی ءِ واکداراں اے توجیل دیما آورتگ ات کہ مبارک قاضی ءِ ساچستانی مالک آئی ءِ کہول انت۔ گڑا سید ہاشمی ءِ باریا آئی ءِ چک کہ تنے وہدی حیات انت و سید ہاشمی اکیڈمی ءِ باسک انت ہم، آہانی وارثی ءِ حق و دعوی نیست۔ ہر کسی گورا کہ 4 کلدار بہ بیت، آ بگوشیت کہ من فلانی ءِ کتاباں وت چاپ کناں و پریشیا مارا کسی اجازت ءِ حاجت نئے، گڑا اے شریں دودے؟ اے جستانی پسواں ہر کس وت در بگیجیت۔ بلے اے راستی المی انت کہ چشیں نارہبندیں کرد چہ قانونی و اخلاقی دوداں در انت۔ پمشکا بلوچی لبزانک ءِ ذمہ واریں ادارہاں وتی نبشتگیں گپاں بے جست و بے رضاہا سید ءِ کتابانی چاپگ ایر جتگ و آہاں گوشتگ کہ اے کتاب سید ہاشمی اکیڈمی و سید ءِ چکانی انت۔ بے جستا کتابانی چاپگ بلوچی دودے نہ انت و اے کار بلوچی زبان، لبزانک و بلوچی ءِ ادارہاں تاوان بار کن۔ اے جیڑہ دیمترا کجام دروشم گیپت، شمارا اے درگتا الما سرپدی دئیں۔ بلوچی زبان و لبزانک ءِ دیمروی، جیڑہانی گیش گیواری و رژنائیں بانداتیا بلوچی پلیٹ فارم چینل ءَ الما فالو بکنیت۔ بلوچی plate form YouTube channel.